یا خدا رکھے مونج اغما مومنا راجا کل تھمنا چاد ہیں ضلع الکو کنا ساحری خیال منا زوری بنا دل منی شورا خنت بھڑیا مچی شیرانی رلیا ناڑی گل خانہ مریا فون خاصا زرکندیا گوادر گنج شہر پیڑیا کلاہی فرمائش کھیا شاعر چھائیں جن بھڑیا خاص ما طلت خان سوریا شاعری بھشن تھرا تھیا بلوچا بزدار مریا دمی رنگی دا سوریا سیدھی بیل پٹاس بنیا ٹیپلا سرکار کائپ گلیا سیما پھلیں چھکولیا پنج سگاں روش پیا حدا اندازہ دریا چھامنی لافا فورسانیا جی ہم یاسین لدوانیا مائکسی چھٹی ناگمانیا سی گند برو پھلیں مائکانیا دل پاندیدہ راگ سدیا تھلا کھوردا مرگ وطنہ سیروس پندھن کھجل چھما چھنکولی منانگیر کھائی بران روح کھائی مچی واڑ وکراں پیراں بھاڑے پھاد نبراں گرکی ناہری ہلکاں چھراں شف شریف راج تھدیا ماد تھلانا سیا ماریا ڈاگے میدان زمیا سہا گھولے چاکیا پیہاں تبا چھیڑ کڑیا دست سیٹکیں مشینہ پرون ججر لوڈ کھیا منڈ میں بٹاں باڑائیا باز اگا لچی بزماریا منڈ میں بٹاں باڑائیا اگا لچی بزماریا مرغ رومالین سریا کابل بوٹی مہر جسیا گتگو دودو ٹکولیا کبھی گاما کیس جنانا گوشاں چاندی چھاپ سلانا ہوری ماتھے ناز کھنانا لیوا بٹاں سیر نمانی چکاں گھٹا نظارانی کرتا ٹاکا ہار لڑانی بازیں زیور بھری دگرانی خوشبو بھرشیں بو گلانی جندے جھریاں گدانی دل تے ہمیشہ دیر مبانی نیتے یلا زے صدانی بھرشیں دالیاں سنانی جن گریویں تھی مڑانی گرکی گولوں آشکرانی بھوگ لنگھن تن سدانی جوزک تڈا ویل سپانی منگو مرگا ویار کھگاں موٹر ہنڈا ماد بتگاں نیچا پیاری یا لڑ گئے ساں یا ربا گر گئے ساں رندا کاراں سمبر گئے ساں واکھیں پیراں گنج نہ گئے ساں لاڑاں گنڈاری گزر گئے ساں پورا ماہی کی تر گئے ساں زرباریاں ہوراں وٹا تھیویاں پنجاب لوڈواں زورتا لڑتو جنس باندواں گرکا سامنی سیلاباں زمین دینتا دیر دیرا چلاں وات ہلکا اچھا گھاٹا گیسرے ملکا آکا گھاٹا گیسرے ملکا امبر پورا نیش بتھگاں درشت گو پاگاں بود کھگاں جوک وساہ مندش تگاں شاہ مائل کا درب تھگاں گو چنکولیا بٹ جسگاں توکاں شکر شیر شکتی درازیں سیاہیں سرپ تنتی چیپک چمبا تھی گفنتی چوٹوا پنجا لامب لڑتی کاراں جیلی پھجی بنتی کھلکاں شکر شیر سنتی جندا نرمے پوش گرنتی جوڑی سین و گول گرنتی چمبا پورے امب برنتی آسکاں لیوانی سیونتی دوبرا پھرگا بز بزنتی شاہیں گوشاں والی چھنکل سنتی نیشواں گھنسیں چھم بلنتی گٹھا گنبل ہار لڑنتی نکیوں تاڑیاں جنتی سربرا گنداری گزنتی زیور سونائی ٹہنتی چھما سیاں فریمل سنتی دستاں چلا حسد ہنتی دودو تھیوا مندری ہنتی مرگا گوشتاں مند سدیاں ہیٹ تنکیں رکھاں تھیاں تنگاں چکاں سیر نویاں سرمنی حاکمی نوکریاں نے سیالی دیہاں پردیسانے بے دیہاں شیشہ یاد منانے دل منی پھلیں تالنا مانے گورگیں سنگی ایچنا تھامے روح منی چھڑکولی غلامے منڈ سلیمہ کو سرانے انساں ریشک دگاں دھیانے چوک گوارو نوز رگامے پہراں لے کر روش پانے مولا حیرہ کھنت امانا شیر نوخم شیشہ نامہ سردی سری طلت خانہ راج درہن گنجستانہ مڑ بروکی سران دینا روگو ٹیپان دیر وہانا واجہ ڈومبی دول تلاسوں گاربا پھلوے کھمیں باسوں کھرکھنوں گوشاں دیر بھراسوں بلوچانی مچیاں مباسوں زیمر واسوں زیل نڑانی کھمبریں دارے مردانانی چوک گرندوں ریل زیرانی درتوں کلا مار لگانی بزدار گرانے راجے نامی ناڑی بازنی دنرانی گرووں بینو حد و رازیں ناڑی یلا بشت نوازیں زیلے گٹے گرند گمازیں دمڑ ناڑی نام ریاضیں حد و رحیم پر رب نوازیں اقبال سہراب خان وکاریں جان ہم جمعہ محمد یاریں جمال خان ابراہیم ساریں پائنت خان خیر دین حیات شاہ پیریں پیرا یار محمد عزیزیں غلیم حمد میرو ہر دو براساں پھوکا موردن وحش سپاساں حبیب شاہ واہے اکبر خانے احمد شاہ راڑا سیم سمانے لال محمد یوسف رحمت خانے سیف اللہ بیل بکر رہانے نور خان محمد خان مقام میر محمد غوث بخش طاہر خانے یاسین سرور محمد جانے ناڑی دو سلطانہ میں رحمت اللہ میاں خانے گلزار غلام حمد کوسرانے حضور بخش کریم بخش کو حولانے فرید باغیں راج درائیں چراغ شاہ درویش احمد شاہیں زمان شاہ سہراب محبوب شاہیں حسن لالو حسن شاہیں حد و فاروق لالو شاہیں جلم خان اعظم جمعہ خانے ابراہیم احمد بشک بدانے اوسما فوجی نوریز خانے گٹ زلینگوں حس زوانے بنگل حد و ظفر نور محمد خانے بنگل عطام ہم سند تمام وہ سازاں یک تھرانے تور خان حمد غازی خانے
اکرم عیدو رقت خانے تاج ہم نیازو صدو خانے دو یار خان حد مڑانے خان ہم بادور خور لگانے راہ میں نور باہو خانے بندہ محمد گل خان آئے گئے قمر دین خان کوہ بنائے گئے ستار خان منظور خان گلدین سعید خان غلام قادر سلیم باول میر خان امام الدین عمر صدیق بشیر نیاز ہم تیری احمد دین حمزہ اقبال اسماعیل حمید اختر خان ابراہیم احمد گل خان صلاح الدین وجوم حسن سران دیانا ستو نگرارام جہانا شیر خان بھٹو فوجی نیامہ دستی فرمائے زبانہ سینور بشاہر جیت انامہ فون کھری گو دعا سلامہ سستگا کھدا زیندگا ویلی بمورن دردہ مند حالم گوش عشق نگائے سان گلا سیدانی چھڑ گئے سان چوپنے کھندڑن جن گئے سان فخراش گٹا بھر گئے سان باز سی تعریفاں لگائے سان پھنڈ سو حداں سے گزر گئے سان عید میں شاعر سید خان گالیں سید مین بھی سونا آلیں الٹے کیری جگہ چاڑیں سید ذاتا مین کلاہیں عرصہ ڈاڈا ہند گرائیں گندہ سی بادرے دبہائیں زندگی تک کا یاد کھنائیں آنکھ سے قوما سے آمنا قومی غیر تیمانے تیزگین بزدار یہ دلیں جانے بیزمیر کفتہ دیر گردانے ایک و یکا حسکا حیرانے نئے لراغوں نے نئے دھرنیا میں سگلیں کیسٹ نوخ گھیا چھاپ سے اٹھائیں تھین بڑھیا بیج سے ڈاکانی ذریعہ نور خان میوز کا بابانیا رکنی پھریں باز بزیا کیترن بزدار حدیانیا مری مسوریا گورسانیا ریل پدستہ چوروانیا تیپ بیوجی استمانیا سبزی اللہ احسانیا پندگان بس کا توروانیا بند خان دستہ دلمنانیا آنکھ میں دوستوں زندگانیا ریز دے دکھان دو جہانیا میں نبی کلمہ امتانیا بس بے گوفی مہروانیا